السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. فلنصلي على النبي محمد عليه أفضل الصلوات والتسليم. قبل أن نبدأ فلا تنسوا الاشتراك بالقناة، بارتاجيوا الفيديو بقوة، الضغط على الجرس، وخلينا تعليقاتكم إيجابية كانت أو سلبية. اليوم راح ندير الأسئلة المتكررة في اللغة الفرنسية وإجابتها مع الترجمة للغة العربية. على بركة الله راح نهضروا اليوم على لو تكست هيستوريك أي النص التاريخي. النص التاريخي كما تعرفوا راح تلقاو فيه حدث تاريخي ايفينمون هيستوريك، مثلا يهضر على الثورة الجزائرية أو أي شيء، تلقاو فيه تواريخ وتلقاو فيه شهادات لي تيموانياج إلى آخره. يعني باش تعرف لازم تلقى تواريخ وتلقى حدث مهم جدا. راح إن شاء الله بإذن الله نعطوا الأسئلة المتكررة في هذا لو تكست هيستوريك أي النص التاريخي. c'est un type de texte. راح نبداو على بركة الله. بسم الله والله لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. يقول لك à quel genre appartient ce texte أي ما نوع النص. الإجابة تكون على الشكل c'est un texte historique. النص هو نص تاريخي. أو يقول لك quel est le type de ce texte، تقول له c'est un texte historique يعني نص تاريخي. نروح نشوفوا السؤال الثاني. يقول لك quels sont les éléments qui le montrent، يعني ما هي العناصر التي تبين أنه نص تاريخي. واش هي العناصر؟ ولا يقول لك à quoi le reconnaissez-vous، يعني كيف تعرفت عليه أنه هو نص تاريخي. الإجابة ستكون كالتالي: les éléments qui montrent sont، الإجابة يعني العناصر التي تبين أنه نص تاريخي هي les événements principaux اللي هم الأحداث الرئيسية، les dates أو les indices temporels التواريخ والمؤشرات الزمنية، ولي noms propres de personnages historiques أسماء الأشخاص والأماكن التاريخية. كما كنت تشوفوا les éléments qui le montrent les événements principaux, les dates et les indices temporels, le nom propre de personnages historiques. السؤال الرابع: quel est le visé du texte، يعني ما الهدف من النص. le texte historique a une visée informative يعني يعطينا معلومات، ou argumentatif يعني كما نقولوا جدلي حجاجي، إما يكون إخباري informatif يعطينا معلومة، أو يكون جدلي. خامسا: quelle est l'intention de l'auteur، يعني ما هي غاية الكاتب. يعني هنا واش كاتب واش بغى يوصل. l'intention de l'auteur est de nous informer sur les événements ou nous convaincre de la vérité d'un fait historique، يعني الكاتب راه باغي في النص يخبرنا عن حدث معين أو يقنعنا بحقيقة حدث تاريخي أيضا معين. إذا l'intention de l'auteur est de nous informer sur un événement. سادسا: quels sont les noms propres cités dans le texte، يعني ما هي الأسماء الصحيحة، يعني أسماء الأشخاص أو الأماكن كالقرى، مثلا ألجي، أحمد، فيلاج كوم، فيلاج كوم سيدي يحيى، الجزائر الوسطى، ألجي ويست، ألجي إست، يعني هادو هما. سابعا: que représentent pour vous les personnages cités، يعني واش تمثلك الشخصيات الموجودة هنا. مثلا بن بولعيد هو مجاهد، بن بولعيد est un martyr algérien. ثامنا: relevez les noms propres dans le texte، استخرج الأسماء الحقيقية من النص ماذا تمثل كل منها. مثلا la date، les lieux، التواريخ والأسماء، les précisions circonstancielles يعني والحاجات الدالة على التواريخ. تاسعا: كال ديزين-تيل، يعني ماذا نعني بها. شط كما نقولوا أعطت النص مزيدا من الصحة. دون بلو densité à l'événement historique. Les témoignages aussi renforcent la vérité de l'événement، يعني تبين حقيقة الحدث. عاشرا: à quel événement correspondant chacune des dates suivantes. طبعا تواريخ يقول لك ماذا تمثل كل التواريخ التالية. مثلا 8 ماي 1945 لي زيفينمون دو 8 ماي، أحداث 8 ماي. 5 جويي تاع الاحتلال الفرنسي الجزائري. 11 quel est le rôle de la date par rapport à l'événement qui lui correspond، يعني معلق التاريخ بالحدث الذي يقابله. يعني 3 عندنا كما قلت 3
composantes caractérisant le texte historique. يعني عندنا ثلاث عناصر أساسية تعرفنا. A c'est informer، يعني معلومات عن الحدث والظروف. B témoigner، يعني حضور الشهود. insertion des documents et mention au témoignage des personnes، يعني الشباب يشهدوا ولا كما نقولوا ملفات. C'est analyser et commenter، explication les causes les conséquences تاع l'événement point de vue، يعني هنايا نجيبوا النقد نتاع الكاتب الى اخره الاحداث. 12 relever le terme qui justifie cette information historique، يعني استخرج المصطلح الذي يبرر المعلومة التاريخية. un terme est une seule unité linguistique، نخرجوا الفيرب الافعال، الاسماء les noms les adjectifs ou les adverbes. exemple souverain، المصطلح يعني كلمة وليس جملة، يعني يقولك ان تيرم يعني يدير له غير كلمة ماشي جملة وماشي عبارة. 13 relever l'expression qui justifie votre réponse، استخرج التعبير الذي يؤكد إجابتك. يعني أنت جاوبت مثلا، تخرج expression أي تعبير أي جملة من النص لتبين باللي هذا إجابتك صحيحة. هذا هو المهم. 14 que représente le pronom en، يعني على ماذا يعود هذا الضمير en من النص. راح تعرف من ماذا يقول. عندنا مثلا يعود على جروب نومينال، يعني على السوجي، على الفاعل كما إلو آلو كامل، يعني على حساب كما إلو آلو نو على الفاعل. مفعول به لي لوي لو لا ال اي اون. 15 que désignent les mots، ماذا تمثل الكلمات. à qui renvoie le pronom nous، على ماذا يعود الضمير نو في النص. يعني هادو لازم تعقلوا عليهم مليح باش تعرفوا كي تجاوبوا عليهم في البكالوريا بإذن الله. دوك ننتظروا الإجابة. تاني هذا السؤال كيف هادو. à quoi renvoie les pronoms on et y، على ماذا يعود كل من الضميرين، هذا on وهذا y. يعني نفس الأسئلة الثلاثة اللي كما نقولوا نفسهم وعندهم إجابة واحدة. تقول on renvoie à dire كما 18 quel est le sentiment éprouvé par l'écrivain، يعني ما هي عاطفة الكاتب، ما هو إحساسه. quel sentiment anime le narrateur، ما هي المشاعر التي أبداها الكاتب هنا اللي يبينها. هو ساي دير الطبع تاعه. que ressent le narrateur، بماذا يحس الكاتب. 21 relevé de marque dénonciation، استخرج علامتي مقال من النص. الإجابة العلامات هي كل بين، يعني أنه مثل je crois je pense، هادو اللي يبينوا باللي كاين الكاتب علامة تاعو. وهنا عندنا les principaux des indices énonciation. عندنا indice personnel كيما لي pronoms personnels les adjectifs pronoms possessifs تاع الملكية. ب عندنا démonstratif، يعني set les pronoms démonstratifs set وكا. وعندنا repère de temps de l'espace maintenant ici، ou temps verbaux employés par rapport au moins du discours، يعني الزمن والمستقبل. 22 relevé de révélateur d'opinion identifier les marques de modélisation et déterminer leur valeur. Identifier marques de modélisation dans l'énoncé puis réécrivez d'une manière neutre et objective. Ajouter une marque d'incertitude à l'énoncé هنا باش كل شيء، يعني وسائل اللي تبين انه الكاتب موجود في النص وحاضر. عندنا لي عندنا موديليزاتور الافعال المساعده peut être semblé. عندنا ليكسيك اللي يعبر على الرياكسيون، يعني ردود الفعل نتاعو كيما c'est une soulure. وعندنا effet d'expressif pardon interrogation تعجب الاستفهام الى اخره. يعني هنا كما نقول تبين بلي حضور الكاتب ايضا. 23 لو شون ليكسيكال اي الحقل المعرفي. مثلا عندنا مجموعه من الكلمات، يعني وين هذا الحقل تاع الاساس تاعها. كما لو شون ليكسيكال تاع ايكول لي زيليف لو ميتر لي كلاس لو تابلو لا كور
ومن بعد يقول لك هذا question relever le champ lexical de كلمة، يعطوك الكلمة يعني يقول à quel champ lexical appartient les mots suivants، يعني يعطيك مجموعة من الكلمات، يقول لك اعطيني الشون ليكسيكال تاعهم، يعني à quel champ، يعني إلى أين ينتموا. لا فورماسيون دي مو، تركيب المو فيها كيما نقولوا، أعطي تركيب كلمة عالم مثلا وثم اشرحها. comment cet adverbe est-il formé، يعني هذا الادفيرب كيف هو مركب. donner deux mots fermés de la même façon. ببساطة تستخرج par exemple عندنا هنايا des installations des préfixes و installés radical action suffixe، يعني اللي يجوا مع التالي هما suffix، اللي يجوا مع البدية هما préfix. صاي préfix باش يعطونا العكس تاني، يعطونا العكس. سي بون، ان شاء الله نكونوا قد كنا خفيف عليكم، ان شاء الله تكونوا قد استفدتم، وباذن الله دعونا دعوة الخير وبارطاجيو هذا الفيديو بقوة بقوة بقوة، وان شاء الله نكونوا قد افدناكم. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ربي ينجحكم ويوفقكم باذنه الواحد القهار الذي لا تضل ودائعه. واسال لكم فهم النبيين وحفظ المرسلين والملائكة المقربين، وان يشرح الله صدركم ويخفف عنكم همكم ويفرحكم بالبكالوريا بإذن الله. والسلام عليكم ورحمة الله.